الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفى. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بسم اللہ الرحمن الرحیم. آج کا جو ہمارا عنوان ہوگا وہ یہ ہوگا کہ بہت سارے احباب کی طرف سے یہ باتیں آتی ہے کہ فلاں صاحب کا مال لٹ گیا، فلاں صاحب کو فالج ہو گیا. تو اس کے اوپر آج ہم بات کرتے ہیں. پہلی تھوڑی سی آپ کے سامنے ایک بات رکھیں کہ قرآن و حدیث کے اندر اس موضوع پر کوئی اس طرح کی باتیں اگر موجود ہو تو وہ ہم آپ کو بتا دیں. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ سے روایت کیا ہے کہ فرمایا پیارے نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے جو شخص رات کے وقت ان آیتوں کو پڑھے گا اسے اس رات موذی، درندہ اور چور وغیرہ کوئی چیز نقصان نہیں پہنچا سکے گا، اور اس کے گھر والے اور وہ خود اور اس کا مال متاع عافیت میں رہیں گے. اور اسی طریقے سے ان آیتوں کے اندر 100 بیماریوں سے شفا ہے، جس میں پاگل پن، کوڑ اور برس جیسی موذی بیماریاں شامل ہیں. اور اسی طریقے سے محمد بن علی رحمۃ اللہ علیہ کہتے ہیں کہ میں نے ان آیات کو ایک فالج والے شخص پر پڑھا. جس شخص کو فالج ہو چکا تھا اس کے اوپر پڑھا تو اللہ رب العزت نے ان آیات کی برکت سے اس کو فالج سے شفا عطا فرما دی. تو یہ آیتیں جن ساتھیوں کو، جن احباب کو فالج وغیرہ ہوا ہو تو وہ ان آیت کو اللہ رب العزت پر مکمل یقین اور اعتماد اور بھروسے کے ساتھ پڑھیں تو اللہ رب العزت انشاءاللہ اس کو شفا عطا فرمائیں گے. وہ آیتیں میں آپ کے سامنے پڑھتا ہوں. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الف لام میم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور
والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين قل ادعوا الله أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد
لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب واصب إلا من خطف الخطفة فأتبعه شهاب ثاقب فاستفتهم أهم أشد خلقا أم من خلقنا إنا خلقناهم من طين لاذب يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب तो सामिईन क़दर ये आयत मुबारका और कुरान की जो आयतों का जो मजमुआ था जिन्हें आपके सामने इन सारी चीज़ों के बारे में बताया तो ये दूसरे हर उन अहबाब तक पहुँचाएँ जिनके घर में चोरी का ख़तरा हो जिनके घर में माल दौलत या सामान वग़ैरह चोरी होने का ख़तरा हो तो इन आयत को वो पाबंदी के साथ पढ़े इसलिए कि ये तो कुरान मजीद है अल्लाह रब्बुल इज़्ज़त का कलाम है तो इसमें बहुत सारे और बेशुमार फ़ायदे हैं। ये तो वो फ़ायदे हैं कि जिन्हें अहादीस मुबारका के अंदर पाई गई और हमारे बुज़ुर्गान दीन ने उनके तजुर्बात को देखा और उन्होंने बताया लोगों को। तो इसी तरीके से ये तो कुरान मजीद अल्लाह रब्बुल इज़्ज़त का कलाम है, इसके बेशुमार फ़ायदे हैं। तो ये हर उन अहबाब तक उन लोगों तक इस पैगाम को पहुँचाएँ। हमारा मकसद पैगाम पहुँचाना है तो दूसरे उन लोगों तक पहुँचाएँ जिन्हें फालिज की बीमारी है या कोई और भी बीमारी है तो उन तक इस चीज़ को पहुँचाएँ, ज़्यादा से ज़्यादा पहुँचाएँ, इसलिए कि आप भी हमारे साथ बराबर में सवाब में जो है ना शरीक हों। तो अल्लाह रब्बुल इज़्ज़त हम सबको हर एक उम्मत मुस्लिमा की पूरी दुनिया के तमाम इंसानियत की जो है ना फ़िक्र करने की तौफ़ीक नसीब फरमाए और अपनी इस्लाह करने की भी तौफ़ीक नसीब फरमाए। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।
الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفى